ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. چىراغنى قانداق تەڭشىدىم بىلمىدىم. دېرىزىدىن ئاپتاپ چۈشۈۋاتىدۇ. بۇ تەرەپ چىراغنى يېقىپ قويدۇم. نۇرنى تەڭشىيەلىدىممۇ، تەڭشىيەلمىدىممۇ بىلەلمىدىم، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2022-يىل 2-ئاينىڭ 27-كۈنى. ھېساب 2-ئاي تۈگىدى. بىر يىلنىڭ ئىچىدە 2-ئاي تۈگىسىلا، 2 ئاي تۈگىسىلا، ھېسابتا بىر يىلمۇ تۈگىگەن بولۇپ قالىدىكەن ئادەمگە سەزگۈدە. بىر يىلغا 10 ئاي قالدى دېگەنكەن. 10-ئاي، 9-ئايلاردا جۇڭگو كومپارتىيەسىنىڭ 20-نۆۋەتلىك قۇرۇلتىيى چاقىرىلىدۇ. شۇنىڭ ھازىر كېلىۋاتقان ۋەزىيەت، كومپارتىيەگە شۇ كۈننى، شۇ مۇمكىنلىكنى بېرەمدۇ يوق. ھازىر رەئىس شى جىنپىڭ جان جەھلى بىلەن قۇرۇلتايدا يەنە بىر قېتىم سايلىنىش، يەنى جۇڭگوچە ھوقۇقىي باقۇۋەندىلىك، ھوقۇقنى باقۇۋەندە ھوقۇققا ئايلاندۇرۇش، شۇنىڭ تەييارلىقىنى قىلىۋاتىدۇ. بىز بۇنى قويۇپ تۇرايلى. كۆز ئالدىمىزدىكى ۋەزىيەت، ۋەتەندىشىم، ئۇكرائىنا ۋەزىيىتى. 4 كۈن ھېسابتا. 2022-ئاينىڭ 24-كۈنى ئومۇميۈزلۈك ھۇجۇم. ھازىر ئەمدى خاركوف ئېلىندى دېدى. رۇسىيە ئارمىيەسى بېسىۋالدى دېدى. ئىككىنچى چوڭ شەھەر. ھازىر كىيېۋتا قاتتىق جەڭ كېتىۋاتىدۇ دېدى. پۈتۈن ئۇكرائىنا خەلقى ئومۇميۈزلۈك ئۇرۇشقا كىردى. بۇنىڭ ئۈستىگە پۈتۈن ياۋروپادىن، ھەتتا پۈتۈن دۇنيادىن پىدائىيلار، مىللىتىنىڭ كىم بولۇشىدىن قەتئىينەزەر، ھازىر ئۇكرائىناغا توپلاندى. ئايروپىلان، ئاۋىئاتسىيە ئايروپىلانلىرى يېتىپ كېلىپ، ئۇرۇش مەيدانىغا كىرىپ كەتتى. ئۇرۇشقا كىردى. چېچەنىيە قادىروف دېگەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا ياخشىچاق بولۇشمۇ ۋە ياكى نېمە سەۋەب، چېچەنىيەدىن 12 مىڭ كىشىلىك ھەربىي قوشۇن ئەۋەتىپ، ئۇكرائىناغا رۇسىيە ئارمىيەسىگە ياردەم قىلىشنى قولغا كەلتۈرگەن ئىدى، بىراق بۇلار ئۇكرائىناغا كىرىپ بىتچىت بولدى. بۈگۈنكى خەۋەر، تور بەت خەۋىرىدە بۇ چېچەنىيەدىن كەلگەن 12 مىڭ كىشىلىك ئەسكىرىي قىسىم پۈتۈنلەي تارمار قىلىندى. ھەتتا ئۇنىڭ قوماندانىمۇ ئېتىپ ئۆلتۈرۈلدى، ۋەتەنداش. ئاندىن رۇسىيە تانك قوشۇنلىرىنىڭ قوماندانى ياكى ھېسابتا شتاب باشلىقى دەرىجىلىك قوماندانى ئۇكرائىنا ئەسكەرلىرى تەرىپىدىن ئەسىرگە چۈشتى، ۋەتەنداش. ھازىر تۈنۈگۈن بىر پارچە سۈرەت كەلدى، بىر ئايال كىشى 30-40 ياشلاردا، دېدىكى، ئوقۇتقۇچى ئىكەن، مەزلۇمە. پۈتۈن كۆز باينىنىڭ ھەممىسى قان، قىپقىزىل قان. بىر ئېغىز گەپ، چېكىنمەيمىز. تەسلىم بولمايمىز. ئۇرۇش مەيدانىدا يېڭىلا قايتقان ئايال ئىكەن، ھازىر پۈتۈن دۇنيا تور بەتلىرىدە قاپلاپ كەتتى بۇ. بۇنىڭ ئىچىدىكى بىر ئۆزگىرىش، ئۆزگىرىش بولغاندىمۇ ئىنتايىن زور ئۆزگىرىش، سەزگۈرلۈك ئىچىدىكى ئۆزگىرىش. گېرمانىيە. سىز شۇنى بىلىۋېلىڭ، گېرمانىيە، ئۇرۇشتىن كېيىنكى گېرمانىيە ئامېرىكىغا قانداق مۇناسىۋەتتە بولدى؟ خىتاي، يەنى جۇڭگوغا قانداق مۇناسىۋەتتە بولدى؟ بولۇپمۇ رۇسىيەگە قانداق مۇناسىۋەتتە بولدى؟ بۇ ئىنتايىن سەزگۈر مەسىلە، ۋەتەنداش. 4 كۈن ئىچىدە، ئەمدى ھېچنېمە ئەمەس، 4 كۈن دېگەن كىچىككىنە بىر ۋاقىت. ھازىر گېرمانىيە شولتس قارار قىلىپ، ئۇكرائىناغا 1000 دانە تانكا ئاتار راكېتا، 500 دانە قىلتىرىق بەلگىلىك راكېتا تەقدىم قىلدى. ئەمدى بۇنىڭدا سورىمايلا قويۇڭ گېرمانىيەنىڭ تېخنىكىسىنى. بۇنىڭ ئىچىدە يەنە ئەڭ مۇھىمى ئىتالىيە. ئىتالىيە ھازىر 300 دانە تانكا ۋە برونېۋىك تەقدىم قىلدى ئۇكرائىناغا، ۋەتەندىشىم. ئۇنىڭدىن باشقا گوللاندىيە، كانادا، ئەنگلىيە، ئاندىن ئامېرىكا، ئەنگلىيە ئىككىسىنى قوشقاندا بۇ ئىككى دۆلەت ھازىر ھەممىدىن بەلكى ئەڭ مۇھىمى، شۇنداق دەيلى، رۇسىيە فېدېراتسىيىسى بۇ دۆلەتنىڭ بانكىلىرىنى خەلقئارا پۇل مۇئامىلە سىستېمىسىدىن چىقىرىۋەتتى. بۇ ناھايىتى ئېغىر ئىش. نېمىشقا ئېغىر ئىش؟ ھەتتا بۇ توغرىدا دۇنيا، جۇڭگونىڭ ئوبزورچىلىرى، ياكى ئەقىللىق دانىشمەنلىرى پىكىر كۆرسىتىپ، نېمە دېدى دېسە، بۇ جۇڭگو ئۈچۈن بىر پۇرسەت دەيدۇ. جۇڭگو ئۈچۈن بىر غەنىيمەت دەيدۇ. دېمەك، ئۆزىنى بەزلەشكە ئۆتتى دېگەن گەپ. چۈشەندىڭىزمۇ؟ ئۆزى ئۆزىگە تەسەللى بېرىشكە ئۆتتى دېگەن گەپ، ۋەتەنداش. ھازىر سەن جۇڭگونىڭ ئىقتىسادىنى مەن بىز سۆزلەپ كېلىۋاتىمىز، لېكىن ھۆكۈمەت تەرەپ يوشۇرۇۋاتىدۇ. رېئاللىقنىڭ قانچىلىك ئېچىنىشلىق ئىكەنلىكىنى، ئىقتىسادىي رېئاللىقنىڭ. جۇڭگونىڭ زىيالىيلىرى، مالىيە ساھەسىدىكىلەر ئۆزى بىلىدۇ. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا روسىيەنى خەلقئارا پۇل مۇئامىلە سىستېمىسىدىن چىقىرىۋېتىش. ئۇنداق سەن بىلەن روسىيە ئوتتۇرىسىدىكى سودا مۇناسىۋەتلىرى قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ بولدى قوي، بىر يىلدا نەچچە يۈز مىليارد، بىر ئىككى يىلدا نەچچە مىليارد سودا قىلدىم دېگەن ھېسابات دەپتىرىنى ئاياغقا قويۇپ قوي. ئىككىلا مەسىلىنى ئېغىزغا ئالايلى. خېلۇڭجياڭ ئارقىلىق، يەنى مانجۇرىيە، كونا مانجۇرىيە ئارقىلىق كىرىۋاتقان گاز تۇرۇبىسى. ئۇيغۇرىستان، يەنى شىنجاڭ ئالتايسكىي بۇ ئۆلكە ئارقىلىق كىرىۋاتقان خام نېفىت تۇرۇبىسى. رۇبلى يوق، تۇرۇبىدا گاز ئاقامدۇ؟ رۇبلى يوق، تۇرۇبىدا خام نېفىت ئاقامدۇ؟ جۇڭگو، باشقىنى قويۇپ تۇرايلى، سېنىڭ بۈگۈن ئېنېرگىيەگە ئېھتىياجىڭ قانچىلىك؟ گەپنىڭ بوش كاللىسى مانا ما يەر. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا روسىيە ئېمبارگو قىلىنسا، ئېمبارگو قىلىش بۇنىڭ سىرتىدا جۇمۇ. خەلقئارا پۇل مۇئامىلە سىستېمىسىدىن چىقىرىۋېتىلسە، ئىقتىسادقا زىيان يەتسە، رۇبلى گۇمران بولسا، خۇددى 1993-يىلى بىر تاغا، ئىككى تاغا رۇبلىنى قاچىلاپ، ماشىنىغا بېسىپ، ھەيدەپ ئەكېلىپ، ئىككى نان سېتىپ ئالالمىغاندەك. مۇشۇ ھالغا كېلىپ قالسا، رۇسىيەنىڭ ئىقتىسادى گۇمران بولدى، بۇنى قويۇپ تۇرايلى. جۇڭگو كومپارتىيىسىگە، ھازىر لىغىرلاپ تۇرۇۋاتقان جۇڭگو كومپارتىيىسىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ گەپ مانا مۇشۇ يەردە، ۋەتەنداشلىرىم. ھازىر كىيېۋتا قاتتىق جەڭ كېتىۋاتىدۇ دېگەن خەۋەرلەر كېلىۋاتىدۇ. بۇ جەڭ كوچا ئۇرۇشى دېيىلىدىكەن. پۈتۈن كىيېۋ خەلقى، پۈتۈن ئۇكرائىنا خەلقى ئومۇميۈزلۈك ئۇرۇشقا كىردى دېگەن گەپ. ئاندا خەلقئارا قوللاش، بۇ دەھشەتلىك قوللاش. خەلقئارا قوللاش، بۇ خەلقئارا، يەنى خەلقنىڭ، ئادەتتىكى سىزدەك، بىزدەك ئادەمنىڭ رايى بويىچە قوللاش. بۇ باشقا گەپ. خۇلاسە قىلغاندا، بۇ لېكسىيىمىزنىڭ ھازىر مۇشۇ بېشىدىكى ۋەزىيەت ۋە مۇھاكىمە بولسا، دۇنيادا بىر ئىش بار، بىر نەرسە بار، ھەممە ئادەملەرنىڭ ئاغزىدا ھەر خىل تىلدا ھەر خىل ئېيتىلىدۇ، ۋەتەنداش. ئۇنىڭ ئىسمى نېمە ئۇيغۇر تىلىدا؟ ئادالەت، ھەق، ئادالەت. ھەق ۋە ئادالەت، ۋەتەندىشىم. بۇ ئادەملەردىكى ئادالەت تۇيغۇسى، ئادالەت چۈشەنچىسى، ئادالەتنى ھەرىكەت ئارقىلىق ئىپادىلەش، بۇ مەسىلىدە ياكى دىن ئايرىماي، ياكى مىللەت ئايرىماي، خىتايدىن باشقا جۇمۇ، خىتايدا بۇ نەرسە يوق. بارلىق ئادەملەردە ئوخشاش بولىدىكەن، ۋەتەنداش. ھازىر مۇشۇ ئۇكرائىنا ۋەقەسىدە كۆرۈۋالدۇقكى، ئوخشاش بولىدىكەن، ۋەتەنداشلار. مۇشۇ تۆت كۈن ئىچىدە خەلقئارا جەمئىيەتنىڭ رايىغا قارايلى، ھۆكۈمەتلەر، دۆلەتلەر ئارا قويۇپ تۇرايلى. خەلقئارا جەمئىيەتنىڭ رايىغا قارىسىڭىز، پۈتۈنلەي بۇ ئادەملەر ئۇكرائىن خەلقىنى قوللاۋاتىدۇ. پىرېزىدېنت زېلېنسكىينى قوللاۋاتىدۇ. شۇنىڭغا ئىشىنەمسىزلەر ھازىر؟ جاڭلىننىڭ نەزەرىدە شۇنداق دېيىلدىكى، بىر كۈن ئىچىدە خەلقئارا جەمئىيەتتىن ئۇكرائىنا خەلقىگە بىر كۈن ئىچىدە 300 مىليون دوللار ياردەم يېتىپ كەلدى، ۋەتەندىشىم. باشتا ئېيتتۇق، ئىتالىيە 300 دانە برونېۋىك ۋە تانكا. ئالامەت گەپتە، بۇنچىۋالا قورالنى ئەۋەتتى ئۇكرائىناغا دېسە، ئۇكرائىنا يەنى ئۇرۇش دەۋرى قوراللاندۇردى، قايتىدىن قوراللاندۇردى دېگەن گەپ بۇ. بىز مۇشۇلار ئاساسىدا ۋەتەنداشلارغا تەييارلاپ كەلگەن ئىككى پارچە لېكسىيىمىزنى تۆۋەندە ئاڭلىتىمىز. ۋەزىيەت ۋە مۇھاكىمىنى بېشىدا سۆزلەپ ئۆتتۇق. شۇڭا كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار.